حلال‌زاده دئیر، کس چاغیرسا، یا حیدر. قوی دئییم آهسته بو بیتی. سؤزون طعمین، دادین. آی حسینچی، دفتر زهرادا ثبت اولموش آدین. گؤر نه سود وئرمیش ننه‌ن، گؤر کیملرین همرازیسان. بختور، گئت اللریندن اؤپ، حسین سربازیسان. اوروجلوق رد اولوب، ماه میهمانی پروردگار متعال. اورکلر چیرپینیر، نه لحظه‌لرینه، نه گونلرینه. آی سیدالاحرارین غیور حسینچی جاوانلاری، به قول بهزاد قاسمی، قوی سؤزو ساده یازیم مهر و وفا دفترینه. آز قالیر زینبین آواره قالان گونلرینه. قار ائوی باغلارام حسین، سینه‌می داغلارام حسین. سن ده منیم یاسیمدا گل، گلمه‌سین آغلارام حسین. آی کربلایا داریخانلیق واردی باشیمدا، یا حسین. هوای بین الحرمین سالار بهشتی یادیما، صفای بین الحرمین. گؤروم بو اللری یئتیشسین کربلایا، کربلا، کربلا، کربلا. آقا کربلا، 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 کربلا. هر کس کربلا ایسته‌یه، بو گونلر اوجا دئسین. کربلا، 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 آی کربلا، جاوان عؤمرومو سورورم. قلبیم دولوب غم غصه ایله گولورم. کربلا، قسمت ائله گلیم تل اوستونده توز توپراغا بورونم. ابوالفضلین قبرینه‌جک سورونم. ابوالفضلین قبرینه‌جک سورونم. ایندی بیر لحظه عالم خیال، رو به باب قبله دایان، سلامی عرض ائله‌ییم، روضه اوخویوم. ان‌شاءالله گونوموز او گون اولا، بو جمعله دایاناق باب قبله‌ده سلام عرض ائله‌یک. آی کربلانی گؤرنلر، سلام اولا او چوخور یئرده خسته جان آغاما سلام اولا. بدنی یوخلارا نیشان آغاما سلام اولا، بدنی یوخلارا نیشان آغاما. مقید اولمایین. سلام قتلگاهه خیمه‌دن اوروج گئدنه. سلام اولا اوروجون آخشاما آچمایان آغاما. سلام اولا اوروجون آخشاما آچمایان آغاما. سلاملار نه قدر اورک یاندیریر. من هامیسیندان چوخ بو بیر دنه سلاما آغلارام، مخصوصاً خیمه‌گاهه گئدنده. حسین، قیدیاتین کناره. سلام اولا اوجا بویلو آغام علمدارا. سلام اولا او عمود آلتدا دوز دوران آغاما. جاوانلار، اوجادان آغلایانلار، بو سلامی ساخلادیم آخیرا. توکلت علی الله. سلام شمرون الینده قالان یارالی باشا. او حالدا خیمه‌لره ناگران باخان آغاما. او حالدا خیمه‌لره ناگران باخان آغاما. آقای صفری، بئلنچی مجلس اولاندا گؤرسن بیر ده مقیددیر. اؤزون آغلایانلارا قوشانمیر، بیر نفرین آدین گتیریرم. نمک روضه‌ی ابی عبدالله، منیم ده عادتیمدیر. سلام اولا آغامین شیوه و رویه‌سینه. آی دیوانه‌لری خرابه‌لرده اؤلن مهربان رقیه. آی، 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 آی. زینب گلدی او چوخور یئره، گؤردو «والشمر جالس علی صدر الحسین». اهل حال، یعنی هامیز دیوانه ائلر ها بو جمله. التماس دعا، منه باخمایان آلانماز. شهروز جانی، او قدر چتیندی بو بیت. خانیم، نه منظره گؤردو؟ گلدی، یئتیشدی، گؤردو گول خار آیاقلی. دئییم دیوانه اولاسان، قاتل چیخیب، او فاطمه بوسه وورای. آی ننه، آی ننه، آی ننه، آی ننه. ای داد، من اؤلوم، مقید اولمایین ها. بتر حال واردی بو گونلری مجلسده. التماس دعا، باخدی، باخدی، دئدی: «خدای من.» زینب دئدی: «الله، ساحت قدسووه سؤز یوخدور کی، قوربان کسیلر، قوربانلیق آز قالیر. قوربانی نه جور کسیسن؟ اول رو به قبله ائله‌یسن، سونرا دور و برده‌کی دئییر بونا سو وئریبسن یا نه؟» زینب دئدی: «خدایا، سو وئررلر چوخونا، بعضیسی عطشان کسیلر. هئچ دئمه‌یم سو وئریبلر یا نه. آمما هاردا بو ظلم اولوبدو، زینب، مگر نئینه‌یلر او چوخور یئرده؟» التماس دعا. دئدی: «خدا، هانسی قورباندی منادا باشی دالدان کسیلر؟ بو منا هانسی منادی؟ بو نه قوربان، الله؟» اوجا دئنن حسین. آی، آی، بو جمله ایله تقدیم ائله‌ییم قارداشیما، حفظ آباد اولا. ذوالجوشن اوغلو. الله اکبر. ذوالجوشن اوغلو ووردو باشا اؤز تلاشینی. الله، الله، نئجه عرض ائله‌ییم سیزه؟ کسدی امامین 12 ضربه ائیله باشینی، آلانی قیامت ائله‌یر ها. ائله کی یارالی باشی گؤتوردو الینه، آی نیشانلیلار. کوفی‌لره جنایت اوزو باشلایین دئدی. باخ منه، من اؤلوم، باش منده‌دیر، جنازه‌نی سیز داشلایین. بیر دفعه گؤردولر رقیه یانا-یانا دئیه: «عمه، قویما بابامی وورالار.» حسین. آی، آی، کوفی‌لره جنایت اوزو باشلایین دئدی، باش منده‌دیر، جنازه‌نی سیز داشلایین. دئدی: «بابا دا باشی کسسین.» ال گؤتوردو آی ائوی داغلار، یا امام زمان، عذر ایسته‌یم. بیر الینده یارالی باش، حقی ادا اولار ان‌شاءالله. باخ منه، ووردو او باشی نیزه‌یه، قانی آخا-آخا، میدانی گزدیریبدی او قیزلار باخا-باخا. احسان ائله یا حسین.